الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين۔ صدق اللہ مولانا العظیم۔ گوشداروک و چاروکیں منی مہروانیں براتاں و دوست و عزیزاں، گوستگیں دیوان ءَ ما شمئے دیما وضو ءِ فرضانی بابت ءَ لہتیں گپ عرض کرتگ ات۔ مروچی ئیں دیوان ءَ سنت ءِ بابت ءَ، وضو ءِ تہا چے چیزے سنت ایں، آیانی بابت ءَ ما شمئے دیما لہتیں گپ عرض کناں۔ وضو ءِ تہا چہ سنتاں اولی سنت ہمیش ایں، بسم اللہ ءِ گوشگ، چہ بسم اللہ ءَ وضو ءِ ابتدا کنگ، چہ درساں پیش بسم اللہ ءِ وانگ۔ حدیث پاک ءِ تہا ہست ایں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنی، ولا وضوء لمن لم يذكر اسم الله عليه، آ وضو کامل نہ ایں تاں وہدے کہ آئی سرا اللہ رب العزت ءِ نام گرگ مہ بی، یعنی گوں اللہ رب العزت ءِ ناما آ وضو کہ چہ آئی ابتدا کنگ مہ بی، آ وضو آئی کمال یا آئی تہا آ پیم ثواب نی۔ ادا لام، لا کہ آہتا، اے لا نفی جنس نہ ایں، بلکہ اے لا نفی کمال ایں۔ و اشرا گیشتر ہما مردم سمجھنت و فہماں کہ آیاں گوں عربی زبانی ءَ چیزے تعلق بی۔ پہ آیاں و ایوکا اشارہ، پہ آدگہ مردماں بس ہمے ترجمہ کافی ایں کہ آ وضو ءِ سرا کہ اللہ رب العزت ءِ نام گرگ مہ بی، آ مکمل نہ ایں۔ مکمل نہ ایں مطلب آئی ثواب آ پیم نہ ایں، آ پیم کہ گوں بسم اللہ ءِ وانگ ءَ وضو ثواب رسی۔ چونائی ءَ وضو ءِ چیز و فرض و چار اَں، ہما پیم کہ آیت ما شمئے دیما عرض کرتگ ات و گوستگیں دیوان ما شمارا گوشتگ، شمئے دیما عرض کرتگ ات۔ آ و چار چیزاں، آ چاریں چیز وہدے کہ ادا کنگ بباں، گڑا آ وضو فرض مکمل بی، توام بی۔ بلے اگاں یکے لوٹی کہ وضو ءِ تہا کمال بہ بی، وضو ءِ تہا شری بہ بی، یک انچیں پاکی بہ بی کہ آ پاکی مردماں محسوس بہ بی، مردم وشحال بہ بی چہ آ پاکی ءَ، گڑا آ بسم اللہ بگوشی۔ چونائی ءَ سنت برکتے، یک انچیں برکتے کہ اشانی ادا کنگ ءَ انسان یک آسودگی و یک وشحالی آ احساس کنت و آئی دل ءِ تہا کیت۔ بلے اگاں سنت ادا نہ کن، ایوکا فرضاں ادا کن، ہمے پیمیں کہ یکے ءَ را وام برت، آئی وتی وامان دات و بس، پدا نہ گپے، نہ ترانے، نہ دگہ چیزے۔ پمیشا چہ درسناں پیش بسم اللہ وانگ اے سنت ایں۔ دومی اش ایں کہ وہدے کہ یک انسانے لوٹی کہ وضو بکن، اولی رندا وتی دستاں، اے دستاں تاں اے بندا سے رندا پشودی۔ سے رندا پشودی۔ و اشی بنیاد ہمیش ایں کہ دست، گوں اے دستاں انسان پلیتی دور کن، بلے اگاں وت اے دست پلیت بباں، گڑا آدگہ عضو آ پاک بوت نہ کن۔ اگاں اشی سرا خدا نخواستہ اللہ مکن یک چیز، یک گندگی لچتا، اگاں تو دستاں نہ شودے و انچو ڈائریکٹ آپ زورے وتی دیما چے کنے و پدا وتی دست مستاں شودے و سرا مس کنے و پادگاں شودے، اے گند توامیں جاگہ لچی گوں۔ ایوکا دستانی سرا نہ ایں۔ پمیشا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی فرمائنی کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتے کہ وہدے کہ چہ شما یکے چہ وابا پاد کے وتی دستاں آپانی تہا مہ جاں، تاں وہدے کہ وتی دستا سے رندا پشودی، چیا کہ زانگ نہ بی آئی وتی دستا را کجا کجا برتا، یعنی آئی دست کجا کجا شتا۔ نوں کجا کجا شتا، کجا کجا شتا، اشی مقصد اے نہ کہ آدگہ جاہاں، مخصوصیں جاہاں دستا را برتا، بلکہ اے ہم بوت کن یک انسانے وپتا آئی دست سر یک لولوکے، یک زہرداریں چیزے آئی سرا روت کہ یکے مارے آئی سرا شتا، ینکہ مشکے آئی سرا ترڈتا، ینکہ دگہ ہما کلیڈوکے چیزے کہ آئی دست سرا کپتا و آئی دست چہ زہرین انت۔ اگاں اے دستا وتی بزوری تو وتی دیما بلپاشی تو ادا اودا بلپاشی، بوت کن کہ اے زہر ہمودا تالان بہ بی و پدا مردم بیمار بی، نقص بی۔ پمیشا اولی رندا وتی دستانی شودگ ءَ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حکم کرتا۔ کہ وہدے کہ شما پاد کائے، اول وتی دستاں پشودے۔ اے وابے بابت پمیشا گوشتا کہ چیا کہ وابے تہا انسان غافل بی، انسان بے ہوش بی، آرا سد نہ بی، آ نہ زان کہ چے بوگا، چے نہ بوگا۔ ہمے پیم کہ شما گندے کہ برے برے مردم واب بی، دست چوٹ بی، دست چوٹ بی، برے برے مردم جہلا کیت۔ پدا دست رگ کمکے بند بنت و دست تیوگا ہونے دورانی ادا بند بی دست تہا۔ مردم وہدے کہ چماں پچ کن، آ ہمے سمجھی، ہمے فہمی کہ من دست برنے، دستا را کہ گڈتا۔ چونائی دست و ہستیں، بلے ہمے چیزیں کہ واب تہا دست ادا اودا رو و آگاہی تہا دستا مردم وت کار بندی، وت زوری چست کنت و چیزے ایر کن۔ آگاہی تہا آ زانتیں کہ منی دستا را چے بر، چے بر نے، من چے دست جتا، چے دست نہ جتا۔ بلے ہم بوت کہ انسان بے حال بہ بی، پمیشا اولی سئیں رندا وتی دستانی شودگ اے سنت ہے۔ سیمی چیز مسواک۔ مسواک یک باز بہترین وشیں چیزے۔ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم باز دوست بوتا، سنت باز دوست بوتا۔ و چہ بہترین سنتاں یکے، اشی تہا باز فائدہ گاں پہ انسان۔ اے ہم وضو تہا سنتے کہ چہ وضو کنگا پیش مردم وتی دپا مسواک بجن، چہ کہ مسواک جنگا مردم دپ پاک بی، مردم دپ پاک بی و وشیں بو چہ دپا در کے۔ ہمے پیم حدیث تہا استیں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمینکہ اشی مواظبت کرتا و اشی سرا عمل کرتا، تاں ادا کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتے کہ اگر اے منی امت سرا گران مبوتیں، اگر من مترستیں کہ منی امت سرا گران بی، گڑا من آیاں اے حکم کرتگا کہ چہ ہر وضو یا پیش مسواک بکنے، یا گوں ہر مسواکی وضو بکنے، یا کہ گوں ہر وضو یا مسواک بکنے، یعنی پیسرا مسواک بکنے، پدا رندا وضو بکنے۔ او اشی تہا طبی ہم باز فائدہ مان، روحانی ہم باز فائدہ مان۔ انسان ذہن تیز بی، انسان دپ پاک بی، انسان جسم پاک بی، او جسم تہ بازیں بیماری در کاینت و رواں۔ اشی ءَ رند وتی دپ ءِ شودگ، گلگل کنگ و وتی پونز ءِ شودگ، پونز ءِ صاف کنگ، یعنی پونز ءِ تہا آپ مان کنگ تاں نرم جاہ ءَ، پدا آپاں ریچگ۔ اے دوئیں چیز ہم وضو ءِ تہا سنت انت۔ اے ہم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت انت۔ و اے چہ فطرت ءَ ہم، تاں گوشی 10 انچیں چیزاں کہ آ انسان ءِ فطرت انت۔ یعنی اگاں اے اسلام مبوتیں ہم انسان ءَ اے چیزاں کرتگ ءَ۔ یعنی آ جاگہ کہ اسلام نے ہم آ مردم اے چیزاں کن۔ مسواک ہم چہ فطرت ءَ انت و دومی مضمضہ، یعنی وتی دپ ءِ گلگل جنگ و دپ ءِ صاف کنگ و پونز ءِ صاف کنگ۔ ہمے پیم حضرت ابو وائل شقیق بن سلمہ آئی روایت فرمائنیت کہ حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ و حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہما گوشی کہ ما اشانی حاضری ءَ، اشانی موجودگی ءَ، یعنی اشانی وضو کنگ ءِ موجودگی ءَ من دیستا کہ اشاں وضو کرتا سے سے رندا، یعنی ہر عضوے آیاں سے سے رندا ششتا۔ پدا آیاں وتی دپارا آپ مان کرتا و گلگل جتا و آئی ءَ رند آیاں وتی پونز ءِ تہا آپ مان کرتا و وتی پونز ششتا و صاف کرتا۔ پدا گوشتگ اش کہ ما ہمے پیم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیستا کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وضو کرتا۔ ابو علی ابن سکن رحمت اللہ علیہ اشرا وتی صحیح ءِ تہا تذکرہ کرتا۔ اشی ءَ رند وتی گوشانی مسح کنگ۔ گوشانی، اے گوش کہ ہستاں، اے گوش اے سرے حصہ آں۔ حدیث پاک ءِ تہا ہستیں، الاذنان من الرأس۔ اے گوش کہ ہستاں، اے گوش سرے حصہ آں۔ اگاں وہدے کہ مردم سرا مسح کن، گڑا اے گوش ہم مسح کنگ بنت۔ او گوشانی مسح کنگ ءِ طریقہ ہمیش انت کہ وتی اے دوئیں لنککاں گوش ءِ تہا مان جنت و گوش ءِ تہے حصہ و برزے حصہ ءَ صاف کن، پدا اے دوئیں لنکک اشانی سرا گوش ءِ پشت ءِ بہر، پشت ءِ حصہ ءَ مردم صاف کنت و آئی سرا مسح کنت۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث فرمانے کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی گوشانی مسح کرتا، ظاہر و باطن، ظاہر و باطن یعنی او تہی حصہ و ڈنی حصہ، تہی بہر و ڈنی بہر، دوئینانی سرا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسح کرتا۔ ابن ماجہ تہا حدیث موجود ہیں۔ و دار قطنی تہا ہم حدیث ہستیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ الاذنان من الرأس، اے گوش سرے حصہ ایں، پمیشا اے مسح کنگ باں۔ ہمے پیم وتی ریشانی تہا خلال کنگ۔ ریشانی تہا خلال کنگ اش انت کہ دست تر باں، اشاں زوری وتی ریشے چہ پشتی نیمگا و چہ تہی نیمگا کمکے مان کنت و کمکے سرینیت اش، آپ اش جاں۔ اشرا گوشاں ریشے خلال کنگ۔ اے ہم سنت ایں۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی ریشانی خلال کرتا۔ ترمذی شریف تہا حدیث موجود ایں۔ ہمے پیم وتی دستانی، اے وہدے کہ دستاں شودی، دستانی اے جاہاں ہم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خلال کرتا۔ اے ہم سنت ایں۔ دستانی ہم و پادانی ہم۔ اے دوئینانی، اے لنککانی میانجاہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خلال کرتا و اے سنت ایں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث ایں، فرمائنی کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ وہدے کہ شما وضو کنے، گڑا وتی دستے و پادے لنککانی نیامجاہ شما وتی خلال بکنے، یعنی دستاں آنی تہا پچ کرینے و دنزے چیزے کہ ہستیں یا کہ دگہ چلے گندے ہستیں، آ چل و گند چودا در کیت و صاف بی، پاک بی۔ اشی ءَ رند ہر یک عضوے، ہر یک حصہ، ہر یک جسم بہرے آرا سے سے رندا شودگ، سے رندا دیمے شودگ، سے رندا دستے شودگ، سے رندا پادانی شودگ، و مسح یک رندے بی، مسح یک رندے بی، چیا کہ مسح گوشاں تریں دستا وتی سرے سرا لگاشگ بس۔ بلے اگاں سے رندا کنگ بہ بی، گڑا دستاں، اے دست ءِ آپ گوں آئی لچنت و دست گڑا سر شودگ بی، مسح نہ بی۔ اگاں سے رندا بی، گڑا شودگ ءِ حکم ءِ تہا کیت۔ و چہ شودگ ءَ اللہ رب العزت ءَ حکم نہ کرتا، اے مسح کرتا، پمیشا گڑا مسح یک رندے۔ مسح ءِ علاوہ، مسح ءَ ابید آ دگہ ہر چیزے کہ ہستیں، آ عضو سے سے رندا شودگ باں۔ ہمے چیز سنت ایں۔ حضرت ابی ابن کعب رضی اللہ عنہ روایت فرمائنی کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اگر یک مردمے ہر یک عضوے یا ہر یک حصہ و بہرے یک رندے پشودی، گڑا اے پہ وضو واجب ایں، فرض ایں۔ یعنی پہ اشیا ابید وضو بوتی نہ کن۔ وہدے کہ اے یک یک رندے پشودی، اے پہ وضو لازم انت و ضروری انت۔ بلے اگاں دو رند پشودی، گڑا پہ آئی دو اجر ءِ دو بہر باں، دو حصہ باں۔ بلے اگاں سے رند پشودی، گڑا آ منی وضو ءِ طریقہ انت، او آ دگہ پیغمبرانی کہ چماں پیش بوتگاں، آیانی ہم وضو کنگ ءِ طریقہ انت۔ رواہ احمد و ابن ماجہ۔ ہمے پیم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی سر ءِ مسح کرتا یک رندے گوں تریں دستاں، نوکیں آپے نہ زرتا۔ و نوکیں آپے زورگ ہم چہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ایں حدیثانی تہا، بلے بہتر ہمش انت کہ گوں ہمے دستا کہ وتی دیم ششتا، دست ششتگاں، نوں سرا مسح کنگ لوٹی، ہمے دست کہ اگاں تریں آپے بر، بلے اگاں ہشکیں آپ تیوگا دور کن۔ لہتے انچیں مردماں کہ آیانی دست ءِ سرا آپ نہ اوشتی۔ دیستہ من چہ مردم باز ایں، مچ ایں، بلکہ شما ہم دیستہ۔ اگاں دست ءَ آپ مان کن، دست ءَ کشی، ہچ زانگ نہ بی کہ دست ءَ وتی آپ مان کرتا، دست ءَ آپ جتا۔ بلے چونکہ کموکے سرد بی، گڑا زانگ بی کہ اشی دست آپ ءِ تہا بوتا۔ ہمے پیم اگاں آئی دست ءِ سرا آپ نہ اوشتی، گڑا بزوری نوکیں آپ، بلے اگاں نہ اوشتی، گڑا ہمے آپ کافی ایں۔ و سنت ہمیش انت کہ ہمے دست ءَ بزوری، یک رندے تیوگا وتی سر ءِ سرا بلگاشی، چہ اے موداں تانکہ آہری کنارے۔ حضرت ربیع رضی اللہ تعالی عنہ روایت فرمانی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی سر ءِ مسح کرتا چہ ہمے آپاں کہ آئی دست ءِ سرا بوتگ۔ ابو داؤد ءِ تہا روایت موجود ایں۔ اشی ءَ رند ترتیب، ترتیب اش انت کہ ہما ترتیب کہ اللہ رب العزت ءَ قرآن مجید ءِ تہا گوشتا، اول دیم ءِ شودگ، آئی ءَ رند دستانی شودگ، پدا آئی ءَ رند سر ءِ مسح کنگ، پدا آئی رند پادانی شودگ۔ اے چاریں چیز، اشرا گوشن ترتیب۔ ہمے ترتیب قرآن مجید ءِ تہا ذکر کرتا۔ گوں ترتیب ءِ سرا شودگ سنت ایں، بلے اگاں یکے ترتیب ءَ رعایت مہ کن، بے ترتیب، ساری ءَ پاداں پشودی، پدا دستاں پشودی، پدا سرا مسح بکن، پدا چماں پشودی، چپکائی ءَ اگاں ہم وضو بکن، آئی وضو بی۔ بلے ہما ہبریں کہ سنت ءِ تہا کمال ہا و وضو ءِ تہا، فرض ءِ تہا ایوکا ہمیش انت کہ فرض ءِ توکا ہمیش اِنت کہ تئی فرض ادا بی، اگاں گوں سنت ادا بی، آئی ثواب کمکے گیشتر و شتر وشتر کنگ بنت و دئیگ بنت۔ پمیشا یک حدیث ہستیں، گوشی کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائننت کہ پروا نے اگر یکے چہ دگہ جاگہے، یکے چہ دگہ عضویا ابتدا بکن، بلے ترتیب سنت ایں، اگر یکے ترتیب سر بکن۔ دار قطنی اور بیہقی ءِ تہا اے روایت موجود ہے۔ ہمے پیم وضو ءِ تہا چہ راستیں دستا، چہ راستیں نیمگا ابتدا کنگ، اے ہم سنت ہے۔ ہمے پیم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت ہے، فرمانی کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہر کارے چہ راستیں دستا کرتا، وہدے کہ چمپل پادا کرتا یا کہ شتا چہ لوگا اہتا داخل بوتا یا کہ وتے پاک کنگ لوٹتا، ہر چیزے تہا، ہر کارے تہا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ راستیں نیمگا شروع کرتا، چہ راستیں نیمگا ابتدا کرتا۔ گڑا اے 12 چیز اتاں سنت کہ ما شمئے دیما عرض کرتاں۔ اول اشیں کہ بسم اللہ بکن تو ابتدا بکن۔ دومی اشیں کہ وتی دستاں پشودی تنکہ بندا سے رندا، آئی ءَ رند مسواک کنگ، آئی ءَ رند وتی دپ ءَ گلگل جنگ، پدا آئی ءَ رند وتی پونز ءِ تہا آپ ءَ مان کنگ، پونز ءَ آپ ءَ مان کنگ و گلگل جنگ۔ اگاں دوئیں جدا جدا حساب کنگ بباں گڑا 12 باں، اگاں ہور حساب کنگ بباں گڑا 11 باں وضو ءِ سنت۔ ہمے پیم گوش ءِ مسح کنگ و ریشانی خلال کنگ و وتی لنککانی نیامجاہ ءَ پادے و دست ءِ اشانی خلال کنگ و ہر یک عضوے، ہر یک حصہ، ہر یک بہرے جسم ءِ سے سے رندا شودگ، وتی تیوگیں سر ءِ مسح کنگ یک رندیا و پدا ترتیب ءِ رعایت کنگ۔ و آہری ہمشیں کہ چہ راستیں نیمگا شروع کنگ و ابتدا کنگ۔ اے حدیث کہ من شمئے دیما عرض کرتا، اے حدیث اول و اشیں کہ سنداً صحیح ہاں، درہا شر ہاں، اشانی تہا نہ جرح ہستیں، نہ دگہ گپ تران اشیں ہستیں کہ اے ناقابل قبول بباں۔ بلے اے حدیثانی تہا سے ہنچیں حدیث ہستیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہر وہد آیانی سرا عمل کرتا۔ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ چیز سک دوست ہم بوتگاں و واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت بوتا اے چیز، سئیں چیزانی تہا کنگ، ہما چیزاں کہ اے حدیث ءِ تہا موجود ہیں۔ اولی ہمشیں کہ اللہ رب العزت ءِ نام ءِ گرگ و ہر کارے شروع کنگ، ہر نیکیں کارے گوں بسم اللہ کنگ۔ اسی بابت حدیث ہم ہستیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ کارے کہ بغیر بسم اللہ کنگ بہ بی، آ کار بے برکت بی، آئی تہا برکت نہ بی۔ پمیشا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہر کارے کہ کرتا، ساری بسم اللہ کرتا، و بسم اللہ عادت بوتا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ دومی چیز مسواک۔ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسواک کنگ ہم عادت بوتا۔ بید وضو و نماز، اشیا و بید ہم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وضو کرتا۔ حتی کہ یک روایت ہستیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسواک ہمیشہ اے گوشہ اے حدہ ایر بوتا۔ برے برے زرتے کشتگ و مسواک کرتا و پدا ہمدا ایر کرتا۔ اے دوئیں چیز واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سک دوست بوتگاں۔ و سیمی ہرچ کارے چہ راستیں دستا یا چہ راستیں حصہ شروع کنگ۔ ورگ چہ راستیں دستا، لوگا کہ مان بوتا گوں راستیں پادگا، مسجدا کہ داخل بوتا گوں راستیں پادگا، گدے گورا کرتا ساریا راستیں دستے مان کرتا، شلوارے کہ پادا کرتا ساریا، گدے کہ گورا کرتا اول دستیں راستیں کرتا۔ اے ہر کارے کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرتا، گڑا وتی دست راست یا راستیں حصہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ کارا را شروع کرتا۔ دعا ایں اللہ رب العزت ما شمارا اے گپانی سرا عمل کنگ توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔